فسنيسره لليسرى۔ آسانی راہ پرائی ما آسان کن، جنت راہ پرائی آسان کن۔ جنت راہ چہ ہمے نیکیں عمل آنے۔ ہمے ایمان و عمل سبب بنت کہ کسے جنتی بہ بی یا جہنمی بہ بی۔ و کسے کہ، و اما من بخل، و کسے کہ بخیلی راہ برو، واستغنى، وترا چہ اللہ رحمتاں بے حاجت بکن، وكذب بالحسنى، و اللہ داتگیں عقیدہ و باور و ایمانا دروگ بلیکی، فسنيسره للعسرى۔ گڑا فرمان کہ ما آئی راہا پہ ہما گرانین و سنگینین راہاں آسان کنیں کہ زانت کہ اودا ہچ نیست بغیر تباہی و بغیر بربادی، بلے انگہ روت ہما طرف۔ و روایت انت کہ اللهم اعط منفق مال خلفا، یا اللہ، وتی کسی کہ تئی رضا خاطر وتی مالا خرچ کن، ارا بدل بدے۔ خلف منا پشتا آؤک، اے مال چہ آئی جیبا درا، دگہ بیت آئی جیبا۔ چون بی شد دستا کٹا کن تو نندی۔ چیا کہ اے آیت، اے باب چہ ادا وت ما وتا ہورن کہ فاما من اعطى واتقى۔ عطیہ ادا، عطا کنگ، دیگ، اے انفاق۔ سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ما من يوم يصبح العباد فيه إلا ملكان ينزلان۔